بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه ما بعد فنواصل درسنا في هذا التفسير. أعوذ بالله من الشيطان الرجيم. ألم يعلموا أن الله هو يقبل التوبة عن عباده ويأخذ الصدقات وأن الله هو التواب الرحيم. وقل اعملوا فسيرى الله عملكم ورسوله والمؤمنون وستردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون. وآخرون مرجون لأمر الله إما يعذبهم وإما يتوب عليهم والله عليم حكيم. والذين اتخذوا مسجدا ضرارا وكفرا وتفريقا بين المؤمنين وإرصادا لمن حارب الله ورسوله من قبل ولا يحلفن إن أردنا إلا الحسنى والله يشهد إنهم لكاذبون. لا تقم فيه أبدا لمسجد أسس على التقوى من أول يوم أحق أن تقوم فيه رجال يحبون أن يتطهروا والله يحب المطهرين. أفمن أسس بنيانه على تقوى من الله ورضوان خير أم من أسس بنيانه على شفا جرف هار فانهار به في نار جهنم والله لا يهدي القوم الظالمين. لا يزال بنيانهم الذي بنوا ريبة في قلوبهم إلا أن تقطع قلوبهم والله عليم حكيم. قال الله تبارك وتعالى ألم يعلموا أيوكم من يوكل على الله سبحانه وتعالى أن الله هو السو يقبل التوبة توبة مقبل مهنون آيوكم موي عن عباده كباروچو توبة مقبل مهنون آيوكم موي يوكنا يتوبتو ويأخذ الصدقات صدقاتوچنم ميز مهنون آيوكم موي دي زكاة وإمان يوم صدقة قبل أن تقع في يد المسكين تقع في يد الله سبحانه وتعالى. زوري حديث أسألفنا لابن مسعود يأننا يوكم موي لذاكون حديث في الصحيحين من كسب طيب عدل تمرا كان بهون بصدق سويه في كفي أو في يمين الرحمن إيزاتنا بكنيو يابا الزالتها كالجبل العظيم اسكمتهن درس شارحهم إن شاء الله شرح لا يتكسي على قالوا إن الله صدقاوችን የሚቀበል የሚይዝ መሆኑን አያውቁም ወይ? وأن الله هو التواب الرحيم አዛኝና ተዋብ መሆኑን አውቀው ወደሱ አይመለሱም ወይ? ይወቁና ይመለሱ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala። وقل اعملوا በላቸው ስሩ በላቸው فسيرى الله ሳያይ አይቀርም عملكم ስራችሁን ورسوله ملائكتኛውም والمؤمنون ሙእሚኖችም ያያሉ ስራዎቻችሁንና ስሩ በላቸው። وستردون ሳትመለሱ አትቀሩም إلى عالم الغيب والشهادة የሩቅንና የቅርብን ወደሚያውቅ ጌታ فينبئكم بما كنتم تعملون መስሩት በነበረው ስራ ይነግራችኋል ይጀዛችኋል ብለህ ነገራቸው በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ይናገራል። وآخرون ሌሎች ደግሞ አሉ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala وآخرون اعترفوا ከርተናል በዛ ላይ አሁንም ማዕጡ ሌሎች አሉ ሙርጀውና لأمر الله የተንጓደዱ ለአላህ ጉዳይ ይላል። ሙርጀኡና በሐምዝም ይቀራው አሉ አርጅህ ላይ እንዳልነው እኛ ቂራአችን እኮ እንምላል ነው መቀራሻው አርጅህ قالوا أرجه وأخاه ሌሎች ምን ብለው ይቀራሉ? أرجئه من الإرجاء والتأخير الذهب لا وآخرون مرجون وآخرون
ሙርጀኡነ ሌሎችም አሉ ሙርጀኡነ ማለት የጉዳያቸው ለአላህ ጉዳይ የተንጓደዱ የተአኸሩ የሆኑ እንግዲህ በውሸትም ዑዝር አላቀረቡም ሁኔታቸውም አልወረደም እነዛ ሶስቶቹ ናቸው የሚሏል الثلاثه ብዙ ጊዜ ምንላቸው ይሄ كعب وصاحبه اما يعذبهم ወይ አላህ Subhanahu Wa Ta'ala ይቀጣቸዋል ወይማ يتوب عليهم እንግዲህ እነሱ ሶስቱ ናቸው ከተባለ ምን እንላለን ታባ عليه على الثلاثه الذين خلفوا ومطال في نهايه السوره او في اواخر السوره ሌሎች ናቸው ብለው የሚፈስሩ አሉ በእነዛ ከሆነ እንግዲህ አምሩሁም ሙልተቢስ ስለዚህ والله الله عليم አዋቂና ሐኪም ጥበበኛ እንደሚገባ ፈራጅ ነውና يضع الاشياء في مواضعها اللائقه بها نسم አልባቸው على الله سبحانه وتعالى والذين هم اخرون بالو للتعاطف እነዛም አሉ اتخذوا يያዙ مسجدን የያዙ اتخذوا صلانه እንግዲህ ለلذين والذين قالوا واو عاطفه هنا الذين معطوف ሊሆን واخرون بالو የተባለ ነው ያራ مسجدን የሰሩ ضرارا مفعول من اجله ይባል እንግዲህ የفاعل قياس مصدر مفاعلا فعل አለ ብለና ضار وزنكو فعلا ضرر ነው اصل ለዚህ قياس مصدر مضارة وضرار ለመጉዳት ብለው መስጂድ የሰሩ وكفرا بمفعول من اجلهነት ላይ معطوف ነው ለክደትም ብለው وتفريقا بين المؤمنين በአማኞች መካከል ለመለያየት ብለው وإرصادا ለመጠባበቅ ብለው ለመዘጋጀትም ይፈሰራል إرصاد لمن حارب الله الله ለተዋጋና ورسوله መላእክተኛውን من قبل ካሁን በስተፊት ከተቡክ ዘመቻ በስተፊት እንግዲህ አህዛብን የሐዘበ ሰውዬ ነው እሱ ተሽቶበት ولا يحلفن والله ይምላሉ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ولا يحلفون ነበር ብዙ ጊዜ እንዳልነው እንግዲህ ኑን الرفع لتوالي الامثال ትጣላለች እንግዲህ ኑን التوكيد ሰቂላይቱ ያሸባብ እንደ ሁለት ኑና ኑን الرفع አብሮ ሲመጣ ثلاث ኑናት ስንት መጣ 3 ኑን توالي الامثال ይሉና ኑን الرفع ምን ያደርጉታል ሲጥሉት ትጋ ሳኪነን ተገኘ ቺ ዋወል ጀምዕና ኑን التوكيد ምን ሆነ ትጋ ሳኪነን ሲጣል ኑን እንትኑና ضمير الغائبين ምን አረጋ ጣለ واويቱ لالتقاء الساكن እንግዲህ ኑን الرفع لتوالي الامثال واو لالتقاء الساكنين ተጣላ معرب ነው እንግዲህ اي فعل يا شباب من الامثله الخمسه ሆኖ ኑን التوكيد ብትገባበት ምንድነው ነው የምንለው لا يبنى ለምን ፋሲል ስላል ኑን التوكيد فعل المضارع المبني متارجው من نون توكيد مباشر ነው የሚሉት مباشر ስትሆን امثله الخمسه ላይ ግን ምናት ሆነም ይያልን ነው ኑን الرفع لا تباشر الفعل ስለዚህ مرفوعነቱ እንዳለ ነው ባይሆን علامه رفعها النون المحذوفه لالتقاء لتوالي الامثال والله يملالو الى الله سبحانه وتعالى ان اردنا ان فيانات علشانم بلو ببنائنا او باتخاذنا هذا المسجد الا الحسنى መልካም ስራን እንጂ አልሻንም ብለው ይመላሉ والله الله ደግሞ يشهد ይመሰክራል انهم لكاذبون አባዮች ቀጣፊ ወሻታሞች እንደሆኑ አላህ ይመሰክራል እሱ የነገረን እንግዲህ መስጂዱን የሰሩት አንደኛ مضارة للمؤمنين وكفرا بالله وتفريقا بين المؤمنين وإرصادا لمن حارب الله ورسوله من قبل እነዚህ ሰዎች ያሸባው ቁጥራዋቸዋል ኢብኑ ጀሪር ተፍሲር ያለው ሰው 12 ሰዎች ናቸው ብለዋል ስንት ሰዎች ናቸው አሉ 12 رجلا الناس ابو عامر الراهب የሚባል ሰውዬ ነበር እንግዲህ በጃሂልያ ኢባዳ ስለሚያበዛ ምንም ይልቀሰል ስም ሰጡት الراهب تعبير ማለት እኮ ነው ናሲክ ይሄ ባህታዊ በጣም ኢባዳ ያደርግ ነበር
ስለ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቂሷም ያውቅ ነበር። አላ ኩሊ አህዋል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ረሱል ሲሆኑ ሙዓዳ አደረገ። ወደ መዲና ሲሄዱም እሱ በተገላቢጦሽ መካ ሄደ ይላሉ ቂሷውን ሲናገሩ። እዛ አህሉ መካ ስላልሰለሙ እዛ ሆኖ ይሄን አህዛብን የሐዘበው እሱ ነው ይላሉ ማሊሁ غزوة الأحزاب تعليب ያረገው ማን ነው የሚሉት ይሄ ሰውዬ لمن حارب الله ورسوله من قبل ኢሻራው ወደዛ ነው። አህዛቦችን እንግዲህ ሰብስቦ አመጣ። ያም አልተሳካም። ፈትሑ መካ ደርሶ መካ ሲከፈት ደግሞ ያልሰለሙ ሰዎች እኮ አሉ ብለናል። ከፈትሑ መካ በኋላ ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የተፋለመ ማን አለ ብለናል። አጀባ አህሉ ጣይፍ ሰቂፍ እነሱ ዘንድ ሄደ። ሸቂቅ እኮ ነው ሰውየው። እዛ አህሉ ጣይፍ ዘንድ ሄደና ሲቀመጥ እዛም እንግዲህ فلما دخل اهل الطائف الاسلام مشى الى قيصر الروم وهلك هناك ጠቀስ ያደርጋሉ ይሆናል አሳዒም ረሂመሁላህ። እሱ እንግዲህ እዛ መጣለሁ እኔ እሰግድበታለሁ ብሏቸው እዛ ላይ እንግዲህ እሱ መጥቶ ይሰግድልናል ብለው በሱ ትብብር ይሄን መስጂድ ሰሩ። ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ወደ ተቡክ እየተዘጋጁ ያሉ እንዲባርኩላቸው ወይም ፍቲታህ እንዲያደርጉላቸው ጠየቁ። ይምጡና ይስገዱልን አሉ። اختصار ያረኩት ነው ቂሳው። አይ انا الان على شغل ያያችሁኝ ነው መሽጉል ነኝ አሁን አይመቸኝም አሁን አልሰግድም ኢንሻአላህ በሰላም ከተመለስ ከተቡክ ስንመለስ እንሰግድበታለን አሏቸው። ተቡክ የቆዩትን ቆይተው በመንገድም የቆዩትን ቆይተው እንግዲህ ምለሳ ላይ ያሉ ዚአዋን የሚባል ቦታ ሲደርሱ هذه الآيات وردوا ወደፊትም ያሉ አያቶች ጭምር የተመሰረተው ለምን እንደሆነ የመሰረቱት እነዋን እንደሆነ ኢላማውን ሳይቀር አላህ Subhanahu Wa Ta'ala ነገረና ዝር እንዳትልዛ አካባቢ እንዳትቆም እንዳሰግድበት ሲላቸው እንግዲህ ብዙ ጊዜ في ያሳለፈው ሱሐቢ ያለ ማሊክ ኢብኑ ዱኽሹም አው ዱኸይሽ ስሙ ላይም ኺላፍ አለ ብለናል አሳልፈነዋል በብዙ ቂሳዎች። ሙስሊም ላይ في الأوائل ነው ኪታቡል ኢማን ላይ ማየት ይቻላል። እሱን ሰውዬና معن ابن عدي يتسنى أنصاري وقيل أخوه عاصم ابن عدي النزهن هو للسوج طولو فتنات فيداتشو يعني المسجد أقاتلوا والواتشو فحرقاه وهدماه من أرقوا تاجبه لذي مالك ابن الدخيش الزاك الصولي يهونا سوية يهونا نقر على النبي صلى الله عليه وسلم لا يهنناك يوم كان منافق ليون يا شباب يمنافق وچن مسجد من أرقى سوية نو يتبالنا يقاتلنا የደረማመሰ የናደ ሰውዬ ነው ማሊክ ኢብኑ ዱኽሹም አልአንሳሪ እና ወደዛ ቂሷ ነው እና ሲጠየቁ ይመላሉ ኢን አረድና ማለት ማ አረድና ኢላ الحسنى ማለት ኢላ الخصلة الحسنى دي افضل العبادات بعد الشهادتين ምንድነው ብለና ከሻሃደቴን ቀጥሎ ያጀበ ሶላት ነው ልንሰግድበት ነው ይላል። የሼክ ተፍሲርም አለ እሳቸውንም እናያለን። እንግዲህ ልንሰግድበት ማለታቸው እዚህ የሚዘከሩ ነገሮችንም አይጻረርም። ትልቅ ለሆነችው ዒባዳ ለሶላት እሷን እንጂ ሌላ አልነያንም ይሄንን መስጂድ በመገንባት ይላሉ። لا تقم فيه أبدا الله سبحانه وتعالى لرسوله صلى الله عليه وسلم من አላቸው لا تقم አትቁም من إطلاق الجزء وإرادة الكل ነው። እዛ መስጂድ الضرار ውስጥ አትስገድ አበደን ማለት ሁልጊዜ በፍጹም ሄደህ እዛ እንዳሰግድ። ለመስጂዱን መስጂድ أسس የተመሰረተ የሆነ መስጂድ على التقوى بالله ፍራቻ ላይ በإخلاص የተሰራ ማለት ነው። من أول يوم ከቀኑ መጀመሪያ ከተመሰረተበት ሀ ተብሎ ሲመሰረት ከመጀመሪያው በإخلاص የተመሰረተ መስጂድ على الله سبحانه وتعالى أحق يتقبانو أن تقوم فيه السوست لتقومنا للسجد ميقبا على إخلاص من الله يتمسرته مسجدنا فيه بزا مسجد رجال واندوچالو يحبون أن يتطهروا للسدادو የሚወዱ መጸዳዳትን የሚወዱ ወንዶች አሉበት። والله يحب المطهرين متطهرين ነው እንግዲህ ታይቱን ወደ ጣ አድርገው አዳግሙ
ሚጸዳዱን ባሮቹን አላህ Subhanahu Wa Ta'ala ይወዳል። ይሄ መስጂድ እንግዲህ ዛሂሩ القرآن የሚመራው ማን እንደሆነ ነው ቁባ እንደሆነ ነው ቁባ እንደሆነ እኮ ነው ዛሂር الآية የሚመራው ግን ሐዲስ ላይ ስንቀራ في الصحيحين ተጠይቀው አዩ መስጂድን ኡሲሰ على التقوى ተብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምን አሉ መስጂዲ ብለው ማልተብካኩም መስጂዲ ይበቃኮንም መስጂዲ አሉና هذا በጥቋም ስለዚህ እንግዲህ አወለን እሱ ነው የሚገባው ቁባም እዛው ይገባል ስለዚህ እንግዲህ ተፍሲሩ መካከል ተዓሩድ የለውም እዛ አያ ላይ ቁባ ብለን መፈሰር የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም መስጂድ ለም يؤسس على التقوى ማለትን ምን ያረግም ነው ምን አያሲዝም እና ሐዲሱና አያው አይጻረሩም ነው على كل الاحوال ዝም ተጠይቀው ይመጣል ሪዋያውን መስደር ይጠቅሳሉ ልብ ትላላችሁ እንግዲህ አላህ መሰገናችሁ ሳምን እየሰራችሁ ነው ተብሎ እንግዲህ አህሉ ቁባን ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ጠየቋቸው እኛስ እናስታውሰው ስራ ያው በድንጋይ እስቲንጃ ካረግን በኋላ በውሃም ጨምረን እናረጋለን እሱ እንጂ እሱን ነው የምናረገው ሲሉ ግዳስ ለዛ ነው ያመሰገናችሁ አለይኩም ቢሂ ብለው አደፋፍረዋቸዋል እንዳትተውት ቀጥሉበት ብለው ይባላል እንግዲህ ይሄ ሰበብ ይሄን ጠይቀዋቸው ይሄን መልሰዋል ማዕናው እንግዲህ ተطهر ተطهر الحسيانم الطهر المعنويانم ስለሚመራ ተፍሲሩ ላይ ደግሞ የበለጠ زياده ይኖረናል أفمن أسس إلى الله سبحانه وتعالى أن قراءة እንግዲህ بالبناء للفاعل لما هو إلى يمسرت بنيانه بيتون يمسرت على تقوى من الله بالله فراچ على مالت بإخلاص لا يمسرت ورضوان لله ندتا فلقو رضوان في هذه الآية بالاتباع فالسراب مسجد بيتون بإخلاصنا باتباع يمسرت خير بلاج نوس أمن أسس بنيانه وإن بيتون يمسرت على شفا جروف بقدقاد دار لاي هارين يتناناد بهنا قدقاد دار لاي فانهار به في نار جهنم تزايزت جهنم سات لا يتدرمس يهنا السنو بلاجو ويس على تقوى من الله ورضوان يمسرته نو بلاجو لا شك أن الخير الأول والله الله لا يهدي القوم الظالمين كادان بداي سوچن ማህበረሰቦችን ቀናውን መንገድ لمصالح الدنيا والآخرة الله አይመራቸውም አያቀናቸውም በማለት ይዝትባቸዋል እንግዲህ ሸፋ ማለት ያሸፋ ጠረፍ ማለት ነው ጁሩፍ ጎርባም ጉድጓድም የሚሉ አሉ አልጁሩፉ አጅራፍም ይጀማል እንግዲህ ሙፍረድ ነው የሚሉት ጁሩፍ جمع كارقن بين الراء والفاء واو يمتال فلوس بالو من ليون للجمع وهي أفعال أجراف من الركايا الذي لم يبنى جروف مالك يا شباب بئر يقفرنا ركيا كوي بالا ሳይካብ ዝም ብሎ እንደዚሁ በእንጥልጥል ሲሆን ጆሮፍ ይባላል ከተገነባና እንዳይወድቅ እንዳይደረማመስ ከተደረገ ምን አይባልም ጅሩፍ አይባልም ከዛ በኋላ ቢር ይባላል ወይ ደግሞ ጠውያ ይባላል ሌሎች ስም ይኖሩታል ስለዚህ በጉድጓድ ዳር ላይ ይሄ ለምሳሌ እንግዲህ ይሄ ውስጡ ተቦርቡሯል እዚህ ላይ ቤት ውሰራ መሲሩ ምንድነው የሚሆነው ይሄ ደግሞ ይበሰበሰ ነው ተናናደ ይዞ ወደታች ይሄዳል ወይ هارين نقلب ነው ይላሉ ሃር ያ ሸባ እንደ ሻኪ ሲላህ በጦሉ ሙጀረቡ በጦሉ ሙጋሚሩ አለዛ ኸይበር ቂሳ ላይ ብዙ ብለናል ያልናቸው ቤቶች አሉ ስለዚህ ሃረ إما من الباب الأول نو أو من الباب الثاني هار يهور أو هار يهير بولتم أبابا يا شباب معتل العين نو فعل معتل اللام سايون معتل من هنا
عين معتل العين كون اسم الفاعل لاي እንግዲህ ሐምዝ ትደረጋለች ያቺ አይኑ ሃኢር ነው የሚባል ሃሪን ሳይሆን ሃኢሩን ነው የሚባለው ሰዋን ቁልና ሃረ ይሁሩ አው ሃረ ይሁ አሁን ደግሞ እዚህ ላይ ምን ሆኖ አገኘ ነው ሃሪን ይሄ የምንድን እስም الفاعل ነው ያሸባ በዚህ የሚመጣው መንቁስ የሚመጣው እኮ ላመል ከሊሙ ምን ሲሆን معتل ሲሆን كغزا يغزو فهو غازي أو رمى يرمي فهو رامي ودعا يدعو سلزيه مقلوبنا هائر نبر عينوان أساخروات لام الكلم اندهون اتشارقو هاري تبلونو سلزيه يتدر معمسة مالتنا ويلالو هارين مالت هائرون لا يزالوا يوقدم إلى الله سبحانه وتعالى بنيانهم يا بيتاچو የመሰረቱት መስጊዳቸው الذي بنوا ሆነው ያፈ ምን አሰሰ ነው እኛ ቅራአችን ይሄንን መርጣለውም ይላሉ ሌላ ማብቃታቸው ጋር ሼኹ المفسرين أفمن أسس بنيانه على تقوى من الله ተብሎም ተቀርቷል ይላሉ خير ورضوان خير أم من أسس بنيانه على شفا جرف نهار ببناء الفعلين للمفعول قد من حيث القراءة متواترتان ناتشو بلوال هلتم سبعيتان ناتشو ولكنني عند مرجع من نمرت الله يلالو أفمن بلو نسباو إسنادو ودمن مهن أسسس نلكو مبني للفاعل هذا الأسس هو الله فاعل ودمن لملس ودمن سو مسند إليه مهنوان ይሄን ቂራአ ነው መመርጠውና ማበልጠው ይላል አፈመን ኡሲሰ ካል ቡንያኑ ምንድነው የሚሆነው ለኡሲሰ ናኢበል ፋኢል ይሆናል ቡንያኑሁ ለአለው ላይ ያለው ضمير ነው ወደ መን የሚመለሰው عموما لا يزال አይወገድም على الله سبحانه وتعالى ቡንያኑሁም ግንባቸው الذي بنوا ሆነው የመሰረቱት የገነቡት የሆነው ሪበተን في قلوبهم قلبوچاچو ውስጥ ጥርጣሬ ሸክ ከመሆን አይወገድም الا ان تقطع قلوبهم قلبوچاچو ቢቆራረጡ እንጂ ማለት እስከሚሞቱ ድረስ የሼክ ተፍሲር አለ እሱን ተፍሲሩ ላይ እናያለን ብዬ والله الله عليم አዋቂና ሐኪሙን እንደሚገባ ፈራጅ ጥበበኛ የሆነ جيتانا وبلو الله سبحانه وتعالى ينقرنا ونعود إلى تفسير الشيخ بقية ما الله يألف آيات خلاصة أو ما يستفاد من الآيات السابقة السلين وياكمنه قال الشيخ رحمه الله ففي هذه الآية ألفت آية لا يلالو دلالة على وجوب الزكاة في جميع الأموال زكاة قدي ذنبرتوش اللالي قدتا لمهنا دليل على وهذا إذا كانت للتجارة ظاهرة لا نقد كهوني فإنها أموال تنمي تنمى مجالا ويكتسب بها طبعا قد ما تنمى مالته أفضل أنه مبني للمفعول دون لا تجارة كهونج انقدي مترابانا سوتش مكسبوا بات سرا أرجو يازوات سلونج ظاهر أنه لا تجارة ستهن زكاة موجب فمن العدل أن يواسى بها الفقراء فقراء انجلين نسل مقتل بأداء ما أوجب الله فيها من الزكاة وما عدا أموال التجارة كتجارة وجه لدقمه فإن كان المال ينمي بشمر كونك الحبوب والثمار والماشية المتخذة للنماء والدر والنسل الدر هو اللبن نسل ذرية فإنها تجب عليها الزكاة زكاة قريب لنا لجمال نصابه يبقر غنم وإلا للزكاة هنا لم تجب فيها لقنيا كون دقمو زكاة وجب لأنها إذا كانت للقنية زنا مالتنا لما قلقل لم تكن بمنزلة الأموال التي يتخذها الإنسان في العادة مالا يتمول ويطلب منه المقاصد المالية عند الزاي هنا وإنما صرف عن المالية بالقنية ونحوها كمالية قديه تملسوا على رقنه من الأموال المنمى يالهونه سويون قدي لراسه مقلقيانا ما جيجا سلوانا مفلقاو
طيب عندي في الآية هنا بالنا مسألة علي تتقم على آية وفيها أي في الآية أن العبد لا يمكنه أن يتطهر ويتزكى حتى يخرج زكاة ماله عندي الله بارع للصدادنا تزكي ليارق أي مچوم يغنزبون زكاة أبقو اسكالا وطادرس يانسيا وطانو متطهر ميهونو وأنه لا يكفرها شيء سوى أدائها زكاة ميابسات نجر يلم زكاة تبقو موتات انجي يا شباب أنت كني صوابه بلاي بليلا نجر بالتواطع كوجبه بلاي زكاة ستهم هم كبز سوچ يا شباب بلنا لزو كتاب لا يكو قرتنال تنش نجر سطو تبلو يكبداچو الله سبحانه وتعالى يسلطباچوال አጅር በማያገኙበት ብሎም ወንጀል በሚያካበቱበት ያወጡታል ገንዘባቸው ስለዚህ አሁንም ይያሉን ያሉት እንግዲህ ያችን ዘካዋን ጠብቀህ ካላወጣ ዘካ መታውን የሚያብስልህ ነገር የለም ወንጀልህን የሚከፍርልህ የለም لأن الزكاة والتطهير متوقف على إخراجها والتطهير قالوا معناه هدو عندنا وكالتبال متوقفان بلطرنا وفيها استحباب الدعاء من الإمام أو نائبه لمن أدى زكاته بالبركة قد إمام تعالى ولي أمر المسلمين وإما السنة متكا كالله سعات منامن مبالو زكاة يزو سمات أسويه جنزبون الله مبارك اندار قلت دعاء مادرك مشروعنا مستحب مهنونم آية ووستن الرد على وأن ذلك ينبغي أن يكون جهرا اندزانوا مسمات اللبت شوخب له نو دعاء مادرك يالب بحيث يسمعه المتصدق فيسكن إليه ودي أسبال بميكروفون بمن سايون يا زكاون يزو يمطاو سويه بميسما ملكو ነው ዱዓ መታረግለት እንዲረጋጋና ተምሽት على الخير እንዲሆንለት ሆድ ይመርቅ እንግዲህ አይባልም አንዳንድ ሰው ሆድ ይመርቅ ይባላል ሆድማ ይመርቃል እኮ ሲበላ ሆድ ይመርቅ طيب على كل الاحوال وصلي عليهم إن صلاتك سكن لهم مساجهم اللهم صل على آل أبي أوفى بلو دوار قوال لاباتي بلو عبد الله بن أبي أوفى سلا رقويه مش ويؤخذ من المعنى قديه معنى دقمو كذب من النزال لنا أنه ينبغي إدخال السرور على المؤمن بالكلام اللين قديه زكاة لا ينبغي ما أن يوم بهم قديه معنى نرد المؤمن قلبست دستا ماسقبات يقبا لزب بالا بابال والدعاء له ونحو ذلك مما يكون فيه طمأنينة وسكون لقلبه المؤمن قلب قديم يرقاقا دس مياسبل نقر كاله السن مادرقم مشروع لمهنو كذا آية معنا نردال وأنه ينبغي تنشيط من أنفق نفقة وعمل عملا صالحا بالدعاء له والثناء ونحو ذلك እንግዲህ ዑጅብ ምናምን የማይፈራበት ከሆነ ጎሽ አበጀህ ማለት ያ ሸባብ ይሄ ያስፈልጋል ምክንያቱም تعاون على ምንድን ይሆናል እየተባለ ነው وتنشيط على الاعمال الصالحه ስለሆነ ይሄንንም እንረዳለን በማለት يؤخذ من الايات السابقه ይሄንናሉ وقوله ألم يعلموا أن الله هو يقبل التوبة عن عباده إلى نهاية الآية أي أما علموا ساعة رحمة الله وعموم كرمه يا الله سبحانه وتعالى زنت صفي مهوننا شرنته كلنا مما كاتت مهوننا يردوا ويردوا وأنه يقبل التوبة عن عباده التائبين من أي ذنب كان بل يفرح تعالى بتوبة عبده إذا تاب أي إليه أعظم فرح يقدر كمي ممتن كمدك فرح كله يبلت الله يدستا في صحيح مسلم كلنا نشبه من شدة الفرح اللهم أنت عبدي وأنا ربك أخطأ من شدة الفرح طيب ويأخذ الصدقات منهم من عباده أي يقبلها ويأخذها بيمينه فيربيها لأحدهم كما يربي الرجل فلوه إذا نقوله وحركوا علينا ففتحوا لام ضمموا واون شددوا فتحا فهنا أهل اللغة ملوث إنجدي حديث ما يثنو في مظانه في البخاري وغيره
አው ከተፈተህ ላሚቱ ተሰክና ዋው ሙኸፈፍ ሆኖ ይፈታል ፈልዋ ሆኖ የሚባለው ይላሉ እንዳሁንም ይቀራው ፋው ሲضمም አብሮ ላሙ ይضمምና ፉሉዋሁ ነው የሚባለው ብለው ነው የሚضبጡት የኛ በቀለም እንደዛ አድርገው ሐርቀታል እንግዲህ ፈሉ ማለት ሞህሩ ለፈረሲ የፈረስ ምንድን ማለት ነው ያጀባ ግልገሉ ጨቅላ እሱ ለምን ተለየ ሐዲሱ ላይ እንግዲህ እንክብካቤ ስለሚያስፈልገው እንደገና ደግሞ ይፋጥላል ይላሉ መፋጠል የምታውቁ ከሆነ ስትንከባከበው ሌላው ቀስ ብሎ ያ የፈረሱ ደግሞ ምን ይሆናል ቶሎ ይዳብራል ለዛ ነው حتى تكون التمرة الواحدة كالجبل العظيم فكيف بما هو أكبر وأكثر من ذلك يعني التمرة من كسب طيب ولا يقبل الله إلا طيبا كحلال كهوني بإخلاص بمتابعة الله بيمينه يقبلنا يتنكبكب يابازا يعني يفرسهن قلقل أنت عندما تنكبكب يوم القيامة حشر لا ينقده عند لقاء ربك كالجبل العظيم هنا ታገኛታለ እንግዲህ ተምር እንደዚህ ከሆነች ከተምር በላይ የሰደቀ ደግሞ እንግዲህ እንዴት ይባዛለታል ነው وان الله هو التواب الرحيم اي كثير التوبه من صيغ المبالغه ስለሆነ التواب على التائبين فمن تاب اليه تاب عليه ወደ አላህ የተመለሰ አላህም ተውበቱን ይቀበለዋል ولو تكررت منه المعصيه مرارا معصيه እንግዲህ አንዳንድ ንስኻ ላይ የለችም ይላሉ እኛ ላይ ያለች ولا يمل الله من التوبه على عباده حتى يملوهم እንደዛ ነው لا يمل الله حتى تملوا حديث من الصالح في الصحيح الله سبحانه وتعالى እኛ ብንሰለችም እኮ እሱ አይሰለችም طيب وما مسنا من لغوب الله سبحانه وتعالى አይደክም አይሰለቸውም طيب ويأبوا إلا النفار والشرود عن بابه يعني بسكالالو درس وموالاتهم عدوهم اسكذا እንግዲህ الله سبحانه وتعالى الرحيم الذي وسعت رحمته كل شيء وكتبها للذين يتقون ويؤتون الزكاة ويؤمنون بآياته ويتبعون رسوله صلى الله عليه وسلم للناس እንግዲህ كما مر ومضى في الأعراف للنص يسفال وقوله وقل اعملوا فسيرى الله عملكم إلى آخر الآية يقول تعالى وقل لهؤلاء المنافقين قالوا الشيخ محتملنا لنزا لمتخلفوች آخرون لا لونه بلهم ابن جرير يفسرال واللفظ عام اعملوا ما ترون من الأعمال እንግዲህ የሚመስላችሁም ስሩ ተህዲዝ ነው واستمروا على باطلكم فلا تحسبوا أن ذلك سيخفى يመስላችሁን መስራት ትችላላችሁ በዙ በባጢላችሁም ላይ ቀጥሉ ባይሆን አምር ምንድነው ያልናችሁ አምር ተህዲድ ወቁል ምንድነው فمن شاء فليؤمن ومن شاء فليكفر دليل يا شباب لا إباحة لمهون إنا أعتدنا جهنم للظالمين نارا أحاط بهم سرادقها الزهم لا الله يا يوقان ولا ينقراتها لمسروتن سلاله كرينا تهديدنا نا ينقر بالله لا يمسور إن لا يمسلاتشو فلا تحسبوا أن ذلك سيخفى واو بيهن طرون نبر ولا تحسبوا فسيرى الله عملكم ورسوله والمؤمنون أي لا بد أن يتبين عملكم ويتضح سراتشو قلس كموتات إلى الكسوتاتين ما شبه صحيح يقول سويا يا واللال عند نجر السرة والله عجائب حكمة قال يا شباب الناس ينان يصفلن يله نونون عليهم من جال تايهم ما تبليلال سسرة عند نجر كو تدبكانو مسراو ما تفو نجر سويو سيسرة تدبكون انكسو من دين إلى الأبابال عليهم نونجي مالت አልታየውም አትበል አንተ እርግጥ አላየህም ሰው ያየህ እኮ ቢሆን ያን ነገር ምን አታረገውም ነበር አሰራው ግን አልታየውም አትበል ትታያለህ ታይታል ስለዚህ አሁንም فلا تحسبوا أن ذلك سيخفى አሁን ያልነው እንግዲህ አላህ
لا تخفى عليه خافية بلوم رسول مؤمنون من مسلو تنسرا بقلس يوقعلو كذاب الله ودى الله تملساتها الله يمنداتها وستردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون من خير وشر ففي هذا التهديد والوعيد الشديد على من استمر على باطله وطغيانه وغيه وعصيانه قل بباطل لاي بطغيان بجنبر بمالف بتمت بوانجل بامسلاي استمرار بزالا يقتل سو እሱ እንግዲህ ፈርደን ካናው ጀማዓ ዛቻና ማስፈራርቸው አለበት አያው ውስጥ የመጀመሪያ ተፍሲር ይሄን አለው ويحتمل أن المعنى إنكم مهما عملتم من خير أو شر سرعتم بسر خير وهنا شر فإن الله مطلع عليكم يوقالنا وسيطلع رسوله وعباده المؤمنين على أعمالكم ولو كانت باطنة سور كان بتون رسوله بلوم مؤمنوتي እንዳውቆ ያደርጋል الله سبحانه وتعالى يفضحچዋል ዙ ዱንያ ላይ وقوله وآخرون مرجون لأمر الله إلى آخر الآية وآخرون من المخلفين مؤخرون قضياتቸው እንግዲህ የዘገየ እዝርም አላቀረቡ የነሱ ጉዳይ እንግዲህ ዘገየ እነዛ ሶስቱ ናቸው لأمر الله ما يعذبهم وما يتوب عليهم ففي هذا التخويف الشديد للمتخلفين እንዳይቀሩ እንግዲህ የቀሩትን ሰዎች በጣም ያስፈራራ ነው በዛ አያ والحث لهم على التوبة والندم والله عليم بأحوال العباد ونياتهم حكيم يضع الأشياء مواضعها وينزلها منازلها لنقرأتنا الله مياسكمته ميقباتشو بوتاوش لاينو مياسفراتشو من الزاو فإذا اقتضت حكمته أن يغفر لهم ويتوب عليهم غفر لهم وتاب عليهم وإن اقتضت حكمته أن يخذلهم دلا سافر لي وردات كون حكمة يسفردوا ولا يوفقهم للتوبة فعل ذلك لم يقبع حكمة لم يسفرد الله سبحانه وتعالى يهنني هذا وقوله والذين اتخذوا مسجدا ضرارا وكفرا وتفريقا بين المؤمنين وإرشادا لمن حارب الله ورسوله من قبل إلى آخر الآيات كان أناس من المنافقين قريكو ترى الذكرهم يعني سوي يذكروا بلنا من أهل قباء قريكو قباء يا شباب يصرف ولا يصرف والأكثر صرفه قباء أكثر من النبلا يا شباب من نونو أكثر باتنونهم هتشالا قري اتخذوا مسجدا إلى جنب مسجد قباء يازو سوچ نبروا من المنافقين يريدون به المضارة والمشاقة بين المؤمنين مؤمنات እንግዲህ እርስ በርሳቸው ዛዱ እንግዲህ መስጊድ ቁባ ባንድነት በመስገድ ቦት በፈንታ ሊበታተኑ ፈልገው ነው ሰዎች እዛ እንግዲህ መዶለቻ ምናምን አርገው ይሄንን ነይት ويعدونه لمن يرجونه من المحاربين لله ورسوله عند مثال እንግዲህ أبو عامر ማን ብለናል ያጀው أبو عامر الراهب فيما بعد سمي بأبي عامر الفاسي له ابن صحابي جليل شباب الصحابي الذي غسلته الملائكة في أحد حنظلة الغسيل يزسوا يكون رجل يخرج الحي من الميت يزا ابن أبي ما نال لنا لا جواب عبد الله مبال صحابي من خيرة الصحابة طيب عموما نهم لسوا እንግዲህ ያዘጋጁ ማለት ነው ለሱና እሱን ለመሰሉ يكون لهم يا مسجد للناس እንዲሆን حسنا ምሽግ ማለት ነው عند الاحتياج اليه በፈለጉ ሰዓት حسن እንዲሆናቸው فبين تعالى خزيهم ማፈራቸውን ውርደታቸውን الله سبحانه وتعالى ገለጸ وأظهر سرهم ምስጥራቸውን ገሃዳ ወጣው فقال والذين اتخذوا مسجدا ضرارا أي مضارة للمؤمنين ولمسجدهم لمسجد المؤمنين الذي يجتمعون فيه وكفرا أي مقصدهم فيه الكفر إذا قصد غيرهم الإيمان وتفريقا بين المؤمنين
أي ليتشعبوا ويتفرقوا ويختلفوا مؤمنون انجدي እንደዚህ እንደሆነ وإرصادا أي إعدادا لمن حارب الله ورسوله من قبل بدي إرصاد انتظار مهنا له اندالوت إعداد مهنا أي إعانة للمحاربين لله ورسوله الذين تقدم حرابهم بستفيد انجدي محاربا ياركو واشتدت عداوتهم وذلك كأبي عامر الراهب الذي كان من أهل المدينة فلما قدم النبي صلى الله عليه وسلم وهاجر إلى المدينة كفر به وكان متعبدا في الجاهلية لزان والراهب يالو فذهب إلى المشركين يستعين بهم على حرب رسول الله صلى الله عليه وسلم قد أحزاب حزب بلنا فلما لم يدرك مطلوبه عندهم ذهب إلى قيصر بزعمه أنه ينصره بدي قدم بالنا تفصيلنا يا شباب مكة هنا النصن تأليب أرجو متى الله سبحانه وتعالى في سورة الأحزاب عندما متى بأولو نفاس يا الله جنودك وما يعلم جنود ربك إلا هو سبحان جاياكم بأولو نفاس جمت ما تأشون أتفا الزام على على الزاهل مكة سيسلموا السود طائفة الزام سيسلموا ود ما نهدى على الزهلاي على هنا إلى قيصر مالت عظيم الروم قريه هرقل ميبالا قيصر ميبالا عندو لقبو ነው አንዱ ምንድነው ነው ብለናል ስሙ ነው አይጋጭም እኮ ያለው አንድ ሰው ካንዲ በላይ ምን ይኖረዋል ስም ይኖረዋል ችግር የለውም طيب بزعمه انه ينصر እንግዲህ በሱ ሙገታ በሱ አባባል የዛ ጊዜ እንግዲህ ኃያል ስለሚባል ቀይሶር እሱ ያገዘኛል ብሎ ገምቶ እሱ ዘንድ ሄደ እዛም ሆኖ ይላላክ ነበር መጣለው ሰግድበታለሁ ይያለ እንግዲህ ለሱን ለመጠባበቂያ እሱን ለመቀበል ለመዘጋጀት የሰሩ ያለ አላህ Subhanahu Wa Ta'ala فضح فهلك اللعين في الطريق وكان على وعد وممالأة هو والمنافقون ممالأة مالت موافقة مالت ቀጠሮ ነበረው ሙናፊቆች ጋር ስምምነትም ነበረው እኔ መጣለው የውጭ ጥላት እንግዲህ መሐመድ ቀርቶ ማንንም የማይቋቋማቸው ጥላቶች አምጥቼ እነሱን ገብዛት ፈተን እኛ የበላይ እንሆናለን ويمكرون ويمكر الله والله خير الماكرين طيب فكان مما أعد له مسجد الضرار لازل أبو عامر الفاسق ካዘጋጁት ነገር مسجد الضرار ነበር እንግዲህ ሌሎችም እንግዲህ የተዘጋጀላቸው አሉ ሙሐሪቦች እሱ ብቻ አይደለም በዋናነት እሱ ይተከሳል فنزل الوحي بذلك فبعث إليه النبي صلى الله عليه وسلم من يهدمه ويحرقه قدم بلناچዋል እንግዲህ የተላኩት ከተቡክ ሲመለሱ ሆነ ቦታ ሲደርሱ ቦታውም ተጠቅሷል እዛ ላይ እንግዲህ አቃጥሉ ብለው የሚደረማምስ ሚናንድና የሚያቃጥል ላኩ እነዛ ሁለት ሰዎች ሄደው አቃጠሉት انظر تفسير الطبري 14ኛ جزء ነው እንግዲህ 107 ገጽ والدر المنثورة تفسير التفسير المأثور للسيوطي 3ኛ 494 قصاውን እዛ ላይ ያሉ ነው መስደር የተካስ فهدم وحرق وصار بعد ذلك مزبلة ነቆሻሻ መጣያ ሆነ ለዛኮ ስራችንን አላህ ያሳምርልን ያጀባ ስራ ካላመረ መጥፎ ስራ እንግዲህ ሊቀበሉት ዘንዳ ኢኽላስ ያስፈልጋል መታባዓ ያስፈልጋል በሱ ካልተሰራ ማንኛውም ስራ የሚያደርሰው ወደ ሌላ ነው قال تعالى بعدما بين من مقاصدهم الفاسدة في ذلك المسجد ولا يحلفن إن أردنا في بنائنا إياه إلا الحسنى أي الإحسان إلى الضعيف والعاجز والضرير بيالا لفظها الفسروا إننا بقونا يفلقنا دكاما على يتسانوا على مسجد قباء مهد ما يجيل كذلك ضرير كفيف أين أعمى عمية شعلو الناس لما أقز بلن يسرانوا بلو اندمينوا الله نقره والله يشهد إنهم لكاذبون فشهادة الله عليهم أصدق من حليفهم لا تكن فيه أبدا أي لا تصلي في ذلك المسجد الذي بني ضرارا أبدا فالله يغنيك عنه ولست بمضطر إليه لمسجد أسس على التقوى من أول يوم ظهر فيه الإسلام في قباء وهو مسجد قباء أسس على إخلاص الدين لله وإقامة ذكره وشعائر دينه
وكان قديما في هذا عريقا فيه سر يسدد نبرنا مسجد قباء فهذا المسجد الفاضل أحق أن تقوم فيه وتتعبد وتذكر الله تعالى فهو فاضل وأهله فضلاء إيه مسجد انجدي ذو فضل ودرجة يالونه الزا يالو سوتم أهل مسجد قباء بالا درجات ناتشو ولهذا مدحهم الله بقوله فيه رجال يحبون أن يتطهروا من الذنوب ويتطهروا من الأوساخ والنجاسات والأحداث ومن المعلوم أن من أحب شيئا يدي كتاوقنا أو ضرورة عند نجر يودد لا بد أن يسعى له ويجتهد فيما يحب كوددك زم بلوك وايدل عند نجر كوددك تتاقل الله يشال كون تترى الله فلا بد أنهم كانوا حريصين على التطهر من الذنوب والأوساخ والأحداث ولهذا كانوا ممن سبق إسلامه وكانوا مقيمين للصلاة محافظين على الجهاد مع رسول الله صلى الله عليه وسلم وإقامة شرائع الدين الدين قاقيوش الدين الملكتوش بماقوم لا يبتعام تاقايلنا مقاقوا نبروا وممن كانوا يتحرزون من مخالفة الله ورسوله الله رسول كمخلف بتام كم يتنككونا كم يتطبقوا سوچ نبروا وسألهم النبي صلى الله عليه وسلم بعدما نزلت هذه الآية في مدحهم النسم بما مقصدن እንግዲህ እቺ አያ ከወረደች በኋላ ጠየቋቸው عن طهارتهم فسألنا من تلتلوا እንግዲህ وسألهم النبي صلى الله عليه وسلم بعدما نزلت هذه الآية في مدحهم لو جار مجرور بنزلت من تلتلوا عن طهارتهم يمان معمول ነው የሚሆን يسأل فأخبروه أنهم يتبعون الحجارة الماء فحمدهم على صنيعهم እንግዲህ ምን ያረጋችሁ ነው ሲሏቸው እንግዲህ ሂጃዝ እኮ ያጀባብ ሐር ነው من حيث الجواز الاقتصاد بالحجارة ብቻ ምንድነው ብለናል ይቻላል لكن አገሩ ሐር ስለሆነ ያው እንግዲህ በድንጋይ ብሰህ ከሶስት ማነስ የለበትም ብለናል ኪታቡ الطهارة ስላሳለፍ ዝም ስትል እንግዲህ الناس تعرق ላብ ይመጣል ላብ ሲያልበው ያው እንግዲህ ውሃ ስላልታጠበ ትንሽ ምን መሆኑ አይቀርም በውሃ ስታጥበው ግን ቢያልብህ ምን አይሆንም ንጹህ ላብ ነው የሚሆነው ይህ ስላለ አላህ በምንድን አመስግኗችኋል ሳምን ያረጋችሁ ነው ይናሉ ነብያችንም ትባል ለረብህ Subhanahu Wa Ta'ala አመሰግኗችሁ እንግዲህ ይሄንን ስለምትሰሩ ነው ያመሰግናችሁ አብሽሩ ቀጥሉበት عليكمه او عليكم به قصاው اخرجه احمد ይሄን መጠየቃቸውንና መልሱን ማለት ነው ሶስተኛ 422 ገጽ وابن ماجه 355ኛ حديث እንግዲህ ማየት ነው في اوائل السنن والحاكم عندنا 155 እና ሁለተኛ 334 وصححه اي الحاكم ووافقه الذهبي في تلخيصه تلخيص المستدرك አላቸው الحافظ الذهبي مؤرخ ساچوم موافقه ነው لتصحيح الحاكم አሉ ምንጮች ተከሰዋል المهم አሁን የተባሉ ምንጮችን ያለው ሰው ያልጣይ والله يحب المطهرين الطهارة المعنوية كالتنزه من الشرك والأخلاق الرذيلة ውስጣዊ እንግዲህ ጧሃራ ማለት ከሽርክና ከመጥፎ ባህሪዎች መጸዳዳት والطهارة الحسية كإزالة الأنجاس ورفع الأحداث ثم فاضل بين المساجد بحسب مقاصد أهلها وموافقة أهل الرضا فقال فمن أسس بنيانه على تقوى من الله أي على نية صالحة وإخلاص ورضوان بأن كان موافقا لأمر الله فجمع في عمله إهباني انجدي ينسراهم بمسراته بمننا بمن مال سبسبل لونه بين الإخلاص والمتابعة خير من أسس بنيانه على شفا أي على طرف جرف هار سفسر أي بال قد تداعى للانهدام بال مالتكم من مالتنا يبسبس يالتياز يالك طرف جرف እንግዲህ አልበሰሩም ባሊን ሃሪ ምንድነው ይሆነው معنا ለመናዳድ እንግዲህ የተጠራራ የሆነ فنهر به في نار جهنم الله لا يهدي القوم الظالمين لما فيه مصالح دينهم ودنياهم لسوا يمراچو
لا يزال بنيانهم الذي بنوا ريبة في قلوبهم ريبة سفسروا أي شكا وريبا ماكثا في قلوبهم قلباتهم دي يزوتر يزقية كمان أي وقد إلا أن تقطع قلوبهم انتبهوا لتفسير الشيء دي ملوت ليلوچو قلبوچاچو استمتقرارط እስከሚሞቱ ድረስ በዚሁ ላይ ነው የሚሞቱት ነው ይሄ ደግሞ ተፍሲር الشيخን እናያለን بأن يندموا غاية الندم ويتوبوا إلى ربهم ويخافوه غاية الخوف እንግዲህ ላም ተቀጣ قلوبهم ማለት بالندم والتوبة ويعني እንጻጻት ምናምን አድርገው ያለፉትን በጣም ተጸጽተው ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ተውበተ ነሱ ቢመለሱ እንጂ ለዛስ ከሆነ ምንድነው ይሆን የሚያስራቸው አላህ ያብስላቸዋል ጸጸት ነድ طيب ريبና ሸክ ውስጥ አይሆኑም فبذلك ይሄን በማድረጋቸው يعفو الله عنهم وإلا ይሄን ካላደረጉ فبنيانهم لا يزيدهم إلا ريبا إلى ريبهم ونفاقا إلى نفاقهم والله عليم بجميع الأشياء ظاهرها وباطنها خفيها وجليها وبما أسره العباد وأعلنوه حكيم لا يفعل ولا يخلق ولا يأمر ولا ينهى إلا ما اقتضته الحكمة وآمر به فلله الحمد طيب سلزين دي لزهنا حاكمنا وفي هذه الآيات عدة فوائد أو نتقرأ آيات لا يتوسنوا تقموا تعالوا منها أن اتخاذ المسجد الذي يقصد به الضرار لمسجد آخر بقربه أنه محرم يبلو فوقه جالاቸው بحث ብለና ለሸበ መስጊዶች እንግዲህ መስጊድ አቲክ ካለ ያ መስጊድ ሁርማው ይጣበቃል አካባቢ ላሉ ሰዎች የሚበቃ ከሆነ لا يبنى مسجد جنب አይሰራ ምን እስካላለ ድረስ ያጀባ እስካል ጠበበ ድረስ ለሁሉም እስከበቃ ድረስ ስለዚህ ከዛ አያ ይሄን እስቲንባጥ እናረጋለን መስጂድ ለመضرر ተብሎ የሚሰራ መስጂድ መስራት حرام መሆኑን ከአያው እንረዳለን وانه يجب هدم مسجد الضرار الذي اطلع على مقصود اصحابه ባይሆን ዝም ብለህ ሳይሆን መስጂዱ ለምን እንደተመሰረተ ያንን መስጂድ የሰሩ ሰዎች ኢላማ ከታወቀ ኢላማው ለዲራር ለኩፍ ለሙሐረበት الله ለሱ መሆኑ ከታወቀ መስጂዱ መናድ እንዳለበትም ከአያው እንረዳለን ومنها ان العمل وان كان فاضلا عند ስራ ጥሩ ስራ እንኳን ደረጃ ያለው ስራ እንኳን ቢሆን تغيره النية فينقلب منهيا عنه بسبب النية كما قلبت نية أصحاب مسجد الضرار عملهم إلى ما ترى እንግዲህ መስጂድ እኮ ነው የተሰራው ለመስጂድ ነው ግን ንያው ምንድን ነበር መጥፎ ስለነበረ ይሄንን فضل ያለውን እንትን ገለበጠችው ንያ ومن أن كل حالة يحصل بها التفريق بين المؤمنين فإنها من المعاصي التي يتعين تركها وإزالتها يعني متنقق يسولي مؤمنوች እንግዲህ ያጀባው አተሲሙና ያለው አላህ Subhanahu Wa Ta'ala ባይሆን بحبل الله اعتصام على الكتاب والسنة وعلى فهم السلف الصالح ይሄን የሚጻረር እንግዲህ ሙሪድ ለማድረግ አይደለም ያሸባው ሙሪድ ቢሆን ባይሆን ምን ይሆናል ሐቅን ለሰዎች ሐቅን ራስህ አትናቅ አርገህ ለሰዎች ሐቅን ማብራራት ወንታት القضي አንተ ከበሩ አላከበሩ ሙሪዶች ሆኑ አልሆኑ አሁን ሰዎች እኮ ያሸባው ቢስሚ ሰለፊያ ቡድን ተከትላ فلان የከሌነው فلان እንደዚህ የሚባል እስልምና የለም والله የለም ሙስሊሞችን የሚበታትን ነገር ምንድነው ያሉና ሸባብ ከአያው ምንረድ أن كل حالة يحصل بها التفريق بين المؤمنين فإنها من المعاصي التي يتعين تركها وإزالتها متى مسلوت يقبام كهلا متوبت خير من الاستمرار في المعصية تتمساسلو به كون عند فقلات يسمسلوه كون يسمسلوه به توبت يسعوا كما وسع الصحابة يسعوا كما وسع أتباع الصحابة بالإحسان سيبك قال كلي يالو كلي يالو كلي بلو كلي شيطان كان يالو كون نبياتنا صلى الله عليه وسلم من ملواቸው الله بوري صدقك وهو كذوب አሁን ሐቅ እኮ በሰዎች ነው የሚገለጸው ያለው لا ሐቅ ሰዎች ናቸው በምን መገለጽ ያለባቸው
በሐቅ መገለጽ ያለባቸው ሰዎች ነው ሐቅ ዛሬም ሐቅ ነው ነገም ሐቅ ነው ከነገ ወዲያም ሐቅ ነው ሰዎች ግን ዛሬ አንድ ይሆናሉ ነገ ምን ይሆናሉ فإن الحي لا تؤمن عليه ابن مسعود من قالوا يا شباب من كان مستنا فليستنى بمن قد مات فإن الحي لا تؤمن عليه الفتنة هؤلاء أصحاب رسول الله صلى الله عليه وسلم أبر الناس قلوبا وأعمقهم علما وأقلهم تكلفا إلى آخر ما ذكر من الأثر الصحيح عند الزامون من الردال كما أن كل حالة يحصل بها جمع المؤمنين وائتلافهم يتعين اتباعها والأمر بها والحث عليها بانصارو ደግሞ حالايتو مؤمنوች አንድ መታረቅ ከሆነ መስማማታቸው ምታስማማቸው ከሆነ እሷን መከተል በሷ ማዘዝ ወደ እሷ መገፋፋት ግዴታ እንደሆነ ሁሉ لأن الله علل اتخاذهم لمسجد الضرار بهذا المقصد الموجب للنهي عنه وتفريقا بين المؤمنين وزاوستي يتذكروا كما يجب ذلك الكفر والمحاربة لله ورسوله ومنها النهي عن الصلاة في أماكن المعصية والبعد عنها وعن قربها ومنها النهي عن الصلاة والبعد متعاطف والنهي بالون عن الصلاة بالو كعطف ناس جقر طيب ومنها أن المعصية تؤثر في البقاع بقاع جمعنهم قده بقاع وانجل حتى بوتا لا يكون من يرقال يالون يأثر كما أثرت معصية المنافقين في مسجد الضرار ونهي عن القيام فيه نبياتنا تكلكلوا ذاك مسجد وكذلك الطاعة تؤثر في الأماكن كما أثرت في مسجد قباء حتى قال الله فيه لمسجد أسس على التقوى من أول يوم أحق أن تقوم فيه ولهذا كان لمسجد قباء من الفضل ما ليس لغيره استثناء المساجد الثلاثة مالت نباهنا على إطلاقه سايون قديه المسجد الحرام الدرجة أولى المسجد النبوي في الدرجة الثانية الثالث الأقصى نزيه قديه تشد إليها الرحال أما قباء لا تشد إليه الرحال كزه لمثاله قباء اللي زير بله مسافة السفر هيكدم قل مدينة لزيارة مسجد النبي صلى الله عليه وسلم هذا كوفكه كذاك مسجد النبي قباء درس يد الرحال أسفل لقوم من تارقال تهدال قباء هذا ركعتين تسجدال سلزه እንግዲህ እዚህ ላይ ያሉት ሙቀየር ነው ያልነው መስጂድ ቁባ ለሌላ የለለፈት ለለሱ አለው حتى كان صلى الله عليه وسلم يزور قباء كل سبت يصلي فيه وحث على الصلاة فيه እንግዲህ ዑምራ ተስተካከላል መስጂድ ቁባ ረካዓቴን መስጊድ ያሉበት አጋጣሚ አለ ይሄ እንግዲህ ኩለ ሰብቲን መዘየራቸውን الصحيحين አለ ያሉ ነው ሐዲሱ ቡኻሪ 1193 ሲሆን ሙስሊም ላይ 1300 ስንት ይላል የሙስሊሙን 1399 የኛም እንደዛ ነው የሚለው ይሟላል ወይ ነው ጥያቄያችን የኛ 1333 ሐዲስ ነው እኮ ብለና ሶሂህ ሙስሊም من اوله الى اخره እኮ ገባኝ ረቅሙ ይሟላል ወይ የሶሂህ ሙስሊም ነው 1300 ነው የሚለው ናም ያ 3033 ነው ተተከከለ ነን 1000 የሚለው 399 صحيح ነው صحيح ስለዚህ ከኢብኑ ዑመር ከሆነ እንግዲህ ቡኻሪም ያለውን ያወሩት ሙስሊምም ያወሩት ሳቸው ከሆነ ሐዲሱ ምን ይባላል متفق عليه ይባላል ሁለቱም ላይ አለ ህክማውንም እዛው ላይ ብለን እንግዲህ ነብያችን ያሸባ ጁሙዓ አብዛኛው حتى اصحاب العوالي ይሄ ላይ መንደር ታይ መንደር የሚባሉ አሉ በመዲና ዙሪያ ይመጣሉ መስጊድ النبوي ነው የሚሰግዱት ጁሙዓ እዛ ላይ ያልመጣ ሰው ተፈቁድ ያረጉና ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቁባ ራቅ ስለሚል ካልመጡ ሄደው እዛ ሰብትን ፈልገውበት አይደለም ይሄዱ እኔ የው መሰብት ነው ማሄደው ቁባ እንዳትል ማለት ነው አይታየን በማንኛውም ቀን መሄድ ትችላለህ ነብያችን ይሄዱበት ህክማ ጁሙዓ እንግዲህ ተረሱድ ያረጋሉ የሚመጡ ሰዎች ይመጣሉ ያልመጡ ስላሉ እዛ ይሄዱና ረካዓቴን ሰግደው ይጠይቃሉ ማን ነው ወደህናችሁ ነው ወይ ታመማለው ወይ ጉዞ ይሄዳለው ወይ ምናምን ተፈቁድ አድርገው ከዛ በኋላ ወደ መስጊዳቸው ይመለሳሉ ማሽን ወራኪብን كيف ማተስ የችመግራቸው የሚሄዱበት አጋጣሚ አለ ግመል ጋልበው የሚሄዱበት አጋጣሚ አለ
ይከዳል ነው የኛው وحث على الصلاة فيه ملون كما عند الإمام أحمد 3487 وابن ماجه 1412 والترمذي 624 ترتيبه እንግዲህ በዋው እንኳን ቢሆን ترمذي يتقدم على ابن ماجه እንደዛ ነው ያለው አቡ ዳውድ እንደውም ከአቡ ዳውድ ቀጥለው ትርሚዚን ያመጣሉ في الصحة እንኳን ሙጅተባ ቢቀድመው ከዛ በሶስተኛ ነሳኢ መጨረሻ ላይ ነው ينيوم متى عموما لا مشاحة في الاصطلاح ومنها أنه يستفاد من هذه التعاليل المذكورة نكتفي بهذا القدر والله سبحانه وتعالى أعلم وصلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه